هذه الشيلة مرسلة من المملكة العربية السعودية من أبو يحيى الأخ صفوان محمد صالح إلى يمن الغالية، إلى بني قادم الأصيلة، يشارك عرس شقيقه الغالي فخامة العريس نافع محمد صالح بمناسبة زفافها الميمون، كما هي إهداء من لقمان يحيى والبراء صالح. فألف ألف مبروك، ودامت دياركم عامرة بالمسرات. كلمات وأداء علاء الدين القادمي. إيه على لحن الطرب قم شل شيله، أخي على بالألحان الجميلة، هلي أنا القادمي أسد القبيلة، قم اعلنها لكل قاصي وداني، أنا قوم شل بالشيلة وهني كم من سنافي، ورحب بالضيوف كامل على عيني على راسي. على لحن الطرب قم شل شيله، يا اخي على بالالحان الجميله، يا آل القادمي أسد القبيله، قوم اعلنها لكل قاصي وداني. من الغربة يقول الأخ صفوان، ونغم بالقصيدة وبعدها بالحان، شقيق الظهر للشيلات عنوان، لنافع بن محمد قصدي عاني. من الغربة يقول الأخ صفوان، قم نغم بالقصيدة وبعدها بالحان، شقيق الظهر للشيلات عنوان، لنافع بن محمد قصدي عاني. هذا قوم شل بالشيلة وهني كم من اسنافي، ورحب بالضيوف كامل على عيني على راسي، تشرفنا بكم يا كل نشمي يا ذهب صافي، حضوركم يزيد افراحنا يا لابتي وناسي. ابو يحيى يزف اجمل تهاني، ابن محمد صالح قصدي عاني، يشاركنا في احلى واجمل ايام، يهني ربنا طول الزمان. عريس نافع هنا نجم الحراه، وكل الاهل والاحباب جواره، نافع حط فوق الراس عقاره، حمى ربي السما من كل جاني. عرس نافع اخي زاد ابتهاجي، منور نور وجهك السراجي، الف مبروك له هذا الزواجي، الف مبروك لكم يا عز ناسي. اخي نافع يهناكم فرحكم زاني بالافراح، يا نافع عيش الجو من الان ودع الاجراح، اخي نافع بهذا اليوم خلاص انسى الذي قد راح، نافع دام حان الوصل لا عاد ولا عاد محمد صالح بعرس ابنه تهنى، وصل نافع فؤاده ما تمنى، علشانه عجوزي كنت عنا، وشارك نافع الغالي بعرسه. عين الله كل عازب يعينه، لا يوم يلاقي بنت عمه، يلاقي قربها حب وسكينه، يعين الله ويعجل بنصره. وما دام العزب فيها ذكرنا، رسالة توصل الآباء منا، غلاء المهر يا ربعي قتلنا، وإذا المسكن متى يوصل لحلمه، لأن العمر مرة كم حيجلس يا بشر عازب، وراح العمر والغالي وصجور الزمن حانب، وعد بعض الشباب ضايع يهم القات والولعة، ولا عاد يعرف الجامع من البيت بس للبقعة. تهنى يا أخي نافع تهنى، فكم عازب لهذا اليوم تمنى، وكم عاشق يحن يا كم تغنى، حماك الله من حاقد وشاني. يتمم ربنا يا أخي فرحكم، ويسعدكم بلقيا من وصلكم، وحبينا نشارككم عرسكم، حماكم ربنا من كل الأعيان. عرس نافع أخي زاد ابتهاجي، منور نور وجهك السراجي، ألف مبروك له هذا الزواجي، ألف مبروك لكم يا عز ناسي. أخي نافع يهناكم فرحكم زاني بالأفراح، يا نافع عيش الجو من الآن ودع الأجراح، أخي نافع بهذا اليوم خلاص انسى الذي قد راح، نافع دام حال الوصل لا عاد. الصدق ولا عذره. محمد صالح بعرس ابنه تهنى، وصل نافع فؤاده ما تمنى، علشانه عجوزي كم تعنا وشاركنا فع الغالي بعرسه. يعين الله كل عازب يعينه، لا يوم يلاقي بنت عمه، يلاقي قربها حب وسكينه، يعين الله ويعجل بنصره. وما دام العزب فيها ذكرنا، رسالة توصل الآباء منا، غلاء المهر يا ربعي قتلنا، وإذا المسكن متى يوصل لحلمه؟ لأن العمر مرة كم عيجلس يا بشر عازب، وراح العمر والغالي وصجون الزمن حالب، وعد بعض الشباب ضايع يهم القات والولعة، ولا عاد يعرف الجامع من البيت بس إلى البقعة. تهنى يا أخي نافع تهنى، فكم عازب لهذا اليوم تمنى، وكم عاشق يحن يا كم تغنى، حماك الله من حاقد وشاني. يتمم ربنا يا أخي فرحكم، ويسعدكم بلقيا من وصلكم، وحبينا نشارككم عرسكم، حماكم ربنا من كل الأعيان. يعين الله كل عازب يعينه، إلى يوم ذه يلاقي بنت عمه، يلاقي قربها حب وسكينه، يعين الله يعجل بنصره. لأن العمر مرة كم عيجلس يا بشر عازب، وراح العمر والغالي وصجون الزمن حالب، وعد بعض الشباب ضايع يهم القات والولعة، ولا عاد يعرف الجامع من البيت بس إلى البقعة.